منجهند جو ٽائيم ٿي ويو آهي، پچائڻ لاء ڪجهه به ناهي، ڏسان ته چوانس ڪجهه وٺي آ وڃ. اهو ٻڌ، ڇڏ جان موبائل جي، وڃ ڪجهه وٺي آڻ ڏي پچائڻ جي لاء، ٻارن کي بک لڳي آ ته ڪجهه پچايان. يار ڪو دال بال پچاء يا ڪو پٽاٽو ٻٽاٽو پٽاء. ڪلهه به دال پچائي، اڄ به دال، وڃي ڪو گوشت يا قيمو آڻي ڏي. ڪيو ته آزار ٿي، گرمي ۾ ڪير وڃي. اٿ وٺي آڻ ڏي ٽائيم سان ته پچائي وٺان. اڇا ڳالهه ٻڌ، جيڪڏهن قيمو نه ملي ته پوء جيڪو آهي گوشت وٺان؟ ننڍو گوشت نٿو ملي، وڏو گوشت وٺي آڻ ڏي. پوء وڏو گوشت به نه ملي ته پوء پٽاٽا يا دال وٺي اچان؟ پوء مرغي وٺي آڻي ڏي. مرغيء ۾ بيماري ٿا چون ٿي آ. هاڻي وڃي ٿو يا لاهيان لتر؟ جائي ڳالهه ته ٻڌ، وري وڃان به اٿو گرميء ۾، ائين نه وري جيڪو آ فون ڪري چئين ته کير ڪونهي، کير پيو آ، کير وٺي اچان؟ نه کير ڪونهي ڪو. ها ڏس اها ئي ڳالهه آ نه، چڱو جو پڇڻ آيو مانء نه، چڱو ڳالهه ٻڌ، کير ٿانو ۾ وٺي اچان يا ٿيلهيء ۾ وٺي اچان؟ ٿيلهيء ۾ وٺي ايندين، ٿانو ڪيئن کڻي ويندين تون؟ الاء اوڙي ڳوٺ ڏي ته اسان ٿانو ۾ وٺي ايندا آهيون، ڏول ۾. تون ٿيلهيء ۾ وٺي اچ وڃي. ها ڀلا ٻڌ، پوء اهو ڪڙهيل وٺي اچان يا ٿڌو وارو وٺي اچان؟ پاڻ هن پٽيل ڪو وٺي اچو پاڻ گرم ڪندس. منهنجو بلڊ پريشر ٿو ٿئي هاء هاڻي نڪر وڃ ٽائيم سان. هاء به منٽ ٿو ٿئيس ني وڃون ڪاڏي. اڇا ڳالهه ٻڌ اهو تنهنجو بلڊ پريشر جيڪو هاء ٿيو آ اهو لو ڪڏهن ٿيندو؟ هن ٽائيم هاء اٿئي لو ٿيڻ جي ڪا خبر اٿئي ٿئي نه نقصان ٽائيم سان وڃ نڪر هتان. معنيٰ ٻڙڪي پئي آن صفا. دفع ٿي وڃ هتان. اف. هل هي وٺ هي قيمو به وٺي آيو آهيان ساوا ڌاڻا به وٺي آيو آهيان وارو ڪر پچائي جان ڇڏائي. ٽائيم الاهي لڳائي ڇڏيو مان دال پچائي ڇڏي آ هاڻي دال کائو. الله اڪبر ڪهڙو ٽائيم لڳو آ وڃي موٽيو آهيان هاڻي دال ڪير کائيندو. الاهي ٽائيم لڳو آ مان دال پچائي ڇڏي آ. دال جو هاڻي منهنجو موڊ ناهي بس هن کي فرج ۾ رک بس تيار ٿي ته هلون ٿا ٻاهر ٿا ڪجهه کائون هلي پلو بلو هل. ها پوء هل جلدي مان 2 منٽن ۾ مان تيار ٿي آيس. جلدي اچ. چلو اٺو هلون تيار ٿي آيس. ڪاڏي؟ ماني کائڻ پاڻ ته چيو ماني کائڻ هلون. نه تون دير ڪئي بس مان ماني کائي ڇڏي دال سان. اڙي 2 منٽن لاء وئي آهيان مان رڳو وار ٺاهتا آهن مان پائوچ کڻي آئي آهيان مان. نه تو دير ڪئي بس مان اها ئي کائي ڇڏي وري سڀاڻي ڏسنداسين ڇڏي مان کي چانهه به ٺاهي ڏي وٺي آئي. اڙي مان ڪونه کاڌي آهي تون کائي ڇڏي ڪڏهن کاڌي ماني؟ بس تون دير ڪئي مان کائي ڇڏي. اهو ڪو طريقو ناهي اٿ ته ماني کائي اچون. بس مان کي بک ناهي بس جيڪو آهي. هاڻي عزت سان هلندي يا نه هلندي؟ دال ڀلي پچائي آهي بس مان کائي ڇڏي هاڻي بس خير آ وري سڀان ڏسنداسين. ته وڃي ڌوڙ پائي مان پاڻ ٿي وڃان. مار پوئي هل وڃ ته وڃ هل منهنجو خرچ بچو.